ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا قىزغىن سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئۇكرائىنا ئىستىخبارات ئىدارىسى باشلىقى بۇدانوۋ بىر دوكلاتقا ياكى بىر دەلىل-ئىسپاتقا تايىنىپ تۇرۇپ، ھەتتا ئامېرىكىنىڭ ئىستىخبارات مەلۇماتلىرىنى ئاساس قىلىپ تۇرۇپ، رۇسىيەنىڭكى ئۇكرائىنا چېگرىسىغا يېقىن جايلاردا 100 مىڭغا يېقىن ئەسكەرنى يىغقانلىقىنى، 1200 تانكا، 75 ئۇرۇش پاراخوتى، ئالتە دېڭىز ئاستى پاراخوتى، شۇنداقلا 330دەك ھاۋا ئۇرۇش ئاپپاراتىنى بىلەن تەييارلىق قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. رۇسىيەنىڭكى 2022-يىلى ئۇكرائىناغا كەڭ كۆلەملىك ھۇجۇم قىلىش ئېھتىمالى بارلىقىنى، ھەتتا مۇشۇ يولدا رۇسىيەنىڭ تەييارلىق كۆرۈۋاتقانلىقىنى ئالاھىدە ئەسكەرتىپ ئۆتتى. ئەلۋەتتە، بۇ ئۇكرائىنانىڭكى بۇ خەۋىرىگە قارىتا رۇسىيە دەرھال بۇنىڭ يالغان ئىكەنلىكىنى، رۇسىيەنىڭ پەقەت ئۆزىنىڭ چېگراسى ئىچىدە ئەركىن ھەرىكەت قىلىش ھوقۇقى بارلىقىنى، مۇشۇ دائىرىدە ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى ئالاھىدە ئەسكەرتىپ ئۆتتى. بۇنىڭدىن باشقا، تېخى تۈنۈگۈنلا رۇسىيە ئۇكرائىنادىن بۇ قارا دېڭىز ئەتراپىدا رۇسىيەنىڭكى ئۇكرائىنانىڭكى ھەربىي پاراخوتلىرىغا ھۇجۇم قىلغانلىقىنى، ھەتتا رۇسىيەنىڭكى ئۇكرائىنانىڭكى ھەربىي پاراخوتلىرىنى قولغا چۈشۈرگەنلىكىمۇ خەۋەرلەر قاتارىدا ئورۇن ئالدى. بۇنىڭدىن باشقا، ئامېرىكىمۇ ئۇكرائىنا بىلەن بۇ دونباس دېگەن رايوندا ھەربىي چارلاش ئېلىپ بېرىۋاتقانلىقىغا دائىر خەۋەرلەرمۇ تارقالدى. ھەتتا ئۇكرائىنانىڭكى بۇ ئىستىخبارات باشلىقى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلىشى مۇمكىن دېگەن كۆز قاراشنىمۇ ئوتتۇرىغا قويدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ھەقىقەتەن دۇنياۋى خاراكتېرلىك بىر ئۇرۇش پارتلاپ قاپ قالسا، دۇنيانىڭ ۋەزىيىتى قانداق بولىدۇ؟ رۇسىيە نېمە ئۈچۈن ئىزچىل ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشقا ياكى ھۇجۇم قىلىشنىڭ تەييارلىقىنى كۆرۈۋاتىدۇ؟ ئۇكرائىنا بۇنىڭغا قارىتا قانداق تەييارلىق قىلىۋاتىدۇ؟ ئۇكرائىنانىڭكى ئىتتىپاقداشلىرى بولغان ياۋروپا ئىتتىپاقى ياكى ناتو ياكى ئامېرىكا رۇسىيەگە قارشى قانداقراق ئىنكاسلارنى قايتۇرۇشى مۇمكىن ياكى قانداقراق ئىنكاسلارنى قايتۇرۇپ كېلىۋاتىدۇ؟ ھەممىدىن مۇھىمى خىتاي ئىتتىپاقداشلىرىدىن بولغان ئۇكرائىنا ۋە رۇسىيە مەسىلىسىدە بۇ قېتىمقى توقۇنۇشلاردا قايسى تەرەپنى تۇتۇش مۇمكىن ياكى قانداقراق بىر پوزىتسىيە بىلدۈرۈش مۇمكىن دېگەن مەسىلىلەر ئۈستىدە ئانالىز ئېلىپ بارىمىز. ئالدى بىلەن ئەركىن مۇئەللىم، رۇسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى بۇ توقۇنۇشنىڭكى، يەنى يېقىنقى زامان توقۇنۇشقا بىر قاراپ چىقساق، شۇنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. نېمە ئۈچۈن بارلىققا كەلدى، نېمە سەۋەبتىن دېگەنلەرنى بايان قىلىپ بەرسىڭىز. بۇ ۋەقە 2014تە باشلىغان بولىدۇ. چۈنكى رۇسىيە ماۋۇ قىرىم ئارالىنى ئالغاندىن كېيىن ئۇكرائىنا ئۇنىڭغا قارشى چىققان گەپ. ۋە رۇسىيەمۇ مۇشۇ نېمىدەك، ئۇكرائىنادىكى ماۋۇ شەرق رايونلىرى، دونسكىي بىلەن ماۋۇ لۇگانسكىي دېگەن رايونلار بار. بۇ رايوندىكى رۇسىيەگە يېقىن بولغان ۋە رۇسىيەنى قوللاپ كەلگەن رايون خەلقى بار. ئۇلارنى ئەمدى كۈچەيتىپ، بىر مۇستەقىل بولۇشىغا ياردەم قىلدى، يەنى قوللىدى. شۇنىڭ بىلەن ئۇكرائىنانى بىر بېسىم ئاستىغا ئالالىغان بولدى. بۇنىڭغا ئەگىشىپ ئەمدى دۇنيادا بىر خەلقئارادا بىر تۈزۈم بار، بىر سىستېما بار. بۇ سىستېمىگە قارشى ئەمدى رۇسىيە مۇشۇ تۈزۈمنى بۇزغان بولىدۇ. شۇنىڭغا بۇ غەرب دۆلەتلىرى، ياۋروپا دۆلەتلىرى بۇنىڭغىمۇ خىتاي، نېمە، ماۋۇ رۇسىيەنىڭكى بۇ ئۇكرائىناغا قارىتىلغان ھەم ئىشغال، ھەم بېسىمگە قارشى ئۆزىنىڭكى ئىنكاسلىرىنى بىلدۈردى. ئاڭغىچە ناتومۇ بۇ شەرقىي ياۋروپانىڭكى خەۋپسىزلىكىنى قوغدايمىز دەپ، شۇنىڭ بىلەن بۇ ئۇكرائىنانى قوللاشقا تىرىشتى. بۇ قوللاشنىڭكى ئۆزىدە ئەمدى رۇسىيە بىلەن ناتونى بىر-بىرسىگە قارشى-قارشىغا ئەكىپ قويغان بولدى. ئەمدى رۇسىيە نېمە ئۈچۈن بۇ يەرنى ئالىدۇ دېگەندە، بۇ رۇسىيەنىڭكى مۇنداق ھېلىقى ئىسسىق پورت دېگەن يەرلىرى يوق. بۇ تىلدا شۇنداق دەيدۇ. شۇنىڭغا بۇ يۇقىرىدا، يەنى بۇ رۇسىيەنىڭكى غەرب تەرەپتىكى بۇ ئېستونىيە، لىتۋانىيەنىڭكى بار يەردە بىر چىقىش يولى بار. بالتىك دېڭىزى دەيدۇ ئۇنى. ئۇ يەر ئەمدى شۇ يازدا ئىشلەتكىلى بولىدۇ. قىشتا ۋە ئەتىيازدا، كۈزدە ئىشلەتكىلى بولمايدۇ ئۇ يەردە. چۈنكى مۇز توڭلاپ قالغاندىن كېيىن پاراخوتلار ئاسان چىقمايدۇ. شۇنىڭغا بۇ يەنە بىر ئاسان يولى شۇ قارا دېڭىزدىن چىقىپ ۋە ئاق دېڭىزگە بېرىش. بۇ 100 يىل ئەۋۋەلمۇ بۇنىڭغا ئوخشايدىغان بىر ئەھۋال بولغان. چۈنكى رۇسىيە مۇشۇ ئۇ ۋاقتىدا نېمىنى، ئۇكرائىنانىڭ بىر قىسمى بولسۇن، ماۋۇ قىرىم ئارالى بولسۇن، بۇنى ئىشغال قىلغانتى. كاتېرىنا، پادىشاھ كاتېرىنانىڭ ۋاقتىدا. ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن قارا دېڭىزى، قارا دېڭىزدىن ئاق دېڭىزگە، ئاق دېڭىزدىن يەنى ئوتتۇرا دېڭىز، يەنى ئاق دېڭىز دېگىنى. بۇ يەرگە كېلىپ، ئەنگلىيەنىڭكى بۇ رايوندىكى ھەمدە ئوسمانلىنىڭ بۇ رايوندىكى مەنپەئەتلەرگە بىر تەھدىت سالغان. ئاڭغىچە ئەنگلىيە بىلەن ماۋۇ ئوسمانلىنىڭ ئارىسى ياخشى ئەمەستى ئۇ ۋاقتىدا. شۇنىڭغا مىسىردىكى ئالى پاشانى كۈچەيتىپ، ئوسمانلىغا قارشى ئىسياننى تەشۋىق قىلىۋاتاتتى. ئەمما رۇسىيەنىڭكى بۇ ئاق دېڭىزدا، بولۇپمۇ ماۋۇ قۇدۇستە تەسىرىنى يەتكۈزۈشكە تىرىشتى. چۈنكى بۇلار خىرىستىياننىڭكى ئورتودوكس قولى، يەنى مەزھەپ ئورتودوكس. بۇ ئورتودوكسنىڭكى دىنىي مەركەزنى ئاشۇ موسكۋا قىلىپ تىكلىمەكچى. شۇنىڭغا بۇ دىنىي جەھەتتىمۇ بۇ يەردە بىر، يەنى قۇدۇستە بىر تەسىر كۈچىنى قولغا چۈشۈرۈشكە تىرىشقان. ئەنگلىيە ئاڭغىچە مۇشۇ ئوسمانلىغا ياردەم قىلىپ، بىرلىكتە ۋە قالغان بەزى ياۋروپا دۆلەتلەرنى يېنىغا ئېلىپ تۇرۇپ، قىرىم ئۇرۇشى دېگەن بىر ئۇرۇشنى ياراتتى. يەنى 1853. بۇ ئۇرۇشتىن كېيىن رۇسىيە مۇشۇ قارا دېڭىزگە كىرەلمەيدىغان ھالغا كەتتى. شۇنىڭ بىلەن بۇ رۇسىيە يىراق شەرق، سىبىرىيە دەيمىز، كاۋكازىيە دەيمىز، ئوتتۇرا ئاسىيا دەيمىز، بۇ رايوندىكى كۈچىنى تىكلەشكە ۋە قوغداشقا تىرىشتى. دېمەكچى بولغىنىم، ئەمدى رۇسىيە قارا دېڭىزدىن ئاق دېڭىزگە كىرىش ئۇلارنىڭكى ئىستراتېگىيە ئەنئەنىسى. يەنە شۇنداقلا بۇ پادىشاھ پېترونىڭكى ۋەسىيەتنامىسى. ۋەسىيەتنامە بىر ئىستراتېگىيە، بىر ھۆججەتتۇر. بۇ يەردە ئەمدى رۇسىيە ئەگەردە جاھانگىر دۆلەت بولىمەن دەيدىغان بولسا، مۇشۇ ئىسسىق پورتلارغا ئېرىشىش لازىم. مىسالغا، شەرق تەرەپتە مۇشۇ خىتايغا تەۋە بولغان ھازىر داليەن ۋە لۈشۈن دېگەن ئىككى پورتقا ئىگە بولۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيادىن ھىندىستانغا چۈشۈپ ۋە ھىند ئوكيانۇسىغا كىرەلىشىش ۋە ما تەرەپتە، يەنى ھازىر مەن دېگەن قارا دېڭىزدىن ئوتتۇرا دېڭىزگە كىرەلىشىش. بۇ 1700لەردە ئوتتۇرىغا قويغان بىر ئىستراتېگىيە پىلان. ۋە چارلىق رۇسىيە بولسۇن، ستالىن رۇسىيە بولسۇن ۋە بۈگۈنكى پۇتىن رۇسىيە بولسۇن، بۇلار ھەممىسى مۇشۇ ئىستراتېگىيەدىن ۋاز كەچكىنى يوق. ئەمما بۇ قىرىم ۋە ئۇكرائىنا رۇسىيەنىڭ قارا دېڭىزلىق بىر دۆلەت بولۇشىنى بىر توساقلىق تەشكىل قىلغان. چۈنكى قارا دېڭىزدا، قارا دېڭىزنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر ھەممىسى ئۆزىنىڭكى چېگراسىغا نىسبەتەن قارا دېڭىزنىڭ بىر قىسمىنى ئۆزىگە تەۋە قىلالايدۇ. ئەمما بۇ قىرىمنى ئالغاندىن كېيىن رۇسىيە قارا دېڭىزنىڭ 18% تەۋەلىكىنى قولغا چۈشۈرگەن بولدى. ئەگەردە ئۇكرائىنانىمۇ قولغا چۈشۈرگەن بولسا، بۇ تېخىمۇ كۆپىيىدۇ. يەنە بىرسى بۇ ئۇكرائىنا دېگەن رايون، يەنى بۇ دۆلەت سوۋېتلار ۋاقتىدا سوۋېتلارنىڭكى مۇشۇ ئۇرۇش ئايروپىلانىنىڭ موتورى ۋە شۇنداقلا بۇ تىك ئۇچارنىڭكى ئۇرۇش ئايروپىلانىنىڭ موتورىنى ياسايدىغان. ئۇنىڭدىن باشقا، ھۇجۇم ۋە يا ئۇرۇش پاراخوتىنى ياسايدىغان. بولۇپمۇ بۇ ئۇچاق كېمىسىنى ياسايدىغان بولدى. كېيىن بۇ ئۇكرائىنا بۇ سوۋېتلاردىن ئايرىلغاندىن كېيىن، بۇنى بەرمەيدىغان بولۇپ قالدى. يەنى موتور بەرمەيدىغان. بەرمىگەندىن كېيىن رۇسىيە ئەمدى ئۆزى ئىشلەپ چىقىرىدىغۇ، ئەمدى ئۇنىڭغا نۇرغۇن مەبلەغ سېلىش لازىم، ئۇنىڭغا تېخنىكا ئادەملەر بولۇش لازىم. رۇسىيەگىمۇ بىراز زىيان بەردى. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى يەر شارى كۈچى ئاجىزلىغاننى، پۇرسەتنى تېپىپ، بۇ بىلىپ، شۇنىڭ بىلەن بۇ نېمىنى، قىرىم ئارالىنى ئىشغال قىلدى ۋە 2014تىن بېرى مۇشۇ ئۇكرائىنا بىلەن بۇ رۇسىيەنىڭ ئارىسى ناھايىتى يىرىك. بۇنى مىنسكى دېگەن رايوندا، يەنى بېلارۇسىيەنىڭكى پايتەختتە بۇ مەسىلىنى ھەل قىلىمىز دەپ، تۆت دۆلەت، يەنى گېرمانىيە، فرانسىيە، رۇسىيە ۋە ئۇكرائىنا ئولتۇرۇپ ھەل قىلىشقا تىرىشتى. ۋە بۇنىڭ مودېلىنى، ھەل قىلىش مودېلىنى مۇشۇ نورماندىي مودېلى دەپ ئاتىدى. ئەمما 2014تىن بۈگۈنگىچە ھېچبىر نەتىجە ئالالمىدى. ئەمدى بۇ رۇسىيەنىڭكى بۇنداق يېيىلىپ كېتىشىگە قارشى ناتو ئۇنىڭغا تۇرۇشقا تىرىشتى ۋە ئامېرىكىمۇ ئۇنىڭ ئۇكرائىنانى قوللاشقا تىرىشتى. ھەمدە بۇ ئۇكرائىنانى ناتوغىمۇ ئالايلى دېگەن پىلاننىمۇ ئوتتۇرىغا قويدى. ئەگەردە ئۇكرائىنا ناتوغا ئېلىنسا، ئۇ ۋاقتىدا ناتو نىزامنامىنىڭ تۆتىنچى ماددىسىدا ھەر قانداق بىر ناتو ئەزاسى بىر خەۋپكە ئۇچرىسا، ناتو ئەزا دۆلەتلەر ھەممىسى بىرلىكتە ئۇنىڭغا ياردەم قىلىشى لازىم دەيدىغان بىر ماددا بار. شۇنىڭ بۇ ئەھۋال رۇسىيەنىمۇ ئەنسىرەشكە سالدى. شۇنىڭ رۇسىيە بىر جەھەتتىن مۇشۇ ئۇكرائىناغا قارشى ئېنېرگىيەنى كونترول قىلىش، يەنى ئۇلارغا ئېنېرگىيە بەرمەسلىك. بىر جەھەتتە ئەبەقى مەن دېگەن ئۇكرائىنانىڭ شەرق رايونىدىكى خەلقنى مۇستەقىللىققا تەشۋىق قىلىش. ۋە بىر جەھەتتە مۇشۇ ئۇكرائىنا بولسۇن، شەرقىي ياۋروپادىكى ناتو كۈچلەر بولسۇن، بۇلارغا قارشى ھەربىي ھازىرلىقلار. بۇ ھەربىي تەييارلىقلار دېگىنى ئەمدى بىر جەھەتتىن مۇشۇ ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بېرىش. ئىككىنچىسى، ئەمدى بۇ يەردە يېڭى قوراللارنى ياساپ چىقىش ۋە ئۇكرائىنادەك رايونغا كىرىش ئۈچۈن ماۋۇ تىك ئۇچار ۋە تانكتەك نېمىلەر، قوراللار لازىم. ئاشۇلارنىڭ سانىنىمۇ كۆپەيتىپ ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. ھازىرغىچە قىلىۋاتىدۇ. بۇنىڭغا ئەگىشىپ، بۇ رۇسىيە ئۆزىنىڭكى مۇداپىئە قانۇنىنىدىمۇ ئازراق ئۆزگەرتىش كىرگۈزۈپ، رۇسىيەنىڭ ھەر قانداق مەنپەئەتلىرى، بۇ سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، ئەنئەنىۋى ھەر قانداق مەنپەئەتلىرىگە چېقىنىپ قالسا، رۇسىيە ئۇنىڭغا قارشى مۇداپىئە قىلىدۇ ۋە كېرەك كۆرگەن چاغدا مۇشۇ قورال بىلەن ئۇرۇپ سالىدۇ دېگەن. مۇشۇ پۈتۈن مۇشۇ سەۋەبلەردىن تۈپەيلى بۇ ئىككى تەرەپنىڭ مۇشۇ يىرىكلىك مۇناسىۋىتى ھازىرغىچە تۈگىمىدى. ئەمدى يېقىندا سىزمۇ دەپ ئۆتكەندەك، ھەربىيلەرنى چېگراغا يىغقاندىن كېيىن، بۇ ھەرھالدا مۇشۇ 2008دە ماۋۇ جورجىيە، يەنى گۈرجىستاننى ئىشغال قىلغانغا ئوخشاش، ئۇكرائىنانىمۇ ئىشغال قىلىدىغان ئوخشايدۇ دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. گەرچە رۇسىيە بىز ئۆزىمىزنىڭ چېگرانىڭ ئىچىدە بۇ ئىشنى قىلالايمىز دەۋاتىدۇ. يەنى ئەسكەر يىغالايمىز، قىلالايمىز، ئۇ بۇ. ئەمما چېگرا رايوندا بۇنى قىلىشى، تەبىئىي، بۇنىڭ ياراتقان بىر مەنپىي بىر ئەھۋال بار، يەنى خەق ئۈچۈن، رۇسىيە ئۈچۈن ئەمەس. 79دا خىتاي مۇشۇ ۋيېتنامغا ھۇجۇم قىلغان چاغدا، رۇسىيە مۇشۇ قازاقىستان، قىرغىزىستاندىمۇ ھەربىيلەرنى يىغقان. يەنى خىتاينى قورقۇتۇش، چۆچۈتۈش ئۈچۈن. تەبىئىي، ئەسكەر يىغىش چوقۇم جەڭ بولىدۇ دېگەن ئەمەس، ھازىر مەن دېگەندەك قورقۇتۇشمۇ. ھازىرقى ۋەزىيەت مۇشۇنداق. مەلۇم بۇ رۇسىيە ئىستىخبارات ئىدارىسى باشلىقى بۇدانوف ۋەزىيەتنىڭكى ناھايىتى خەتەرلىك ۋە جىددىي ئىكەنلىكىنى تەسۋىرلەش ئۈچۈن، رۇسىيە سەۋەبىدىن بەلكىم ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلىشى مۇمكىن دېدى. دۇنيا ئۇرۇشى بولغاندىكىن بۇ دۇنياۋى خاراكتېرلىك بولىدۇ. يەنى رايوندىكى دۆلەتلەر، چوڭ كۈچلەر، چوڭ دۆلەتلەر چوقۇم بۇ ئۇرۇشتىن ۋاسىتىلىك ياكى بىۋاسىتە ھالدا ئورۇن ئېلىشى كېرەك. بۇ رۇسىيە، ئۇكرائىنا ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقىنىڭ بۇ گېپىنىڭكى سىزچە قانچىلىك بىر ئاساسى بار؟ ھازىر ئەمدى رۇسىيەنىڭكى ئۆزىنىڭ ھەربىي كۈچى بىلەن ئۇكرائىنانى ئىشغال قىلىش ئاسان. يەنى، ئەمما ئۇكرائىنانى قوغدايمەن دەپ ناتو ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، 20 نەچچە، 27 دۆلەت. بۇ 20 دۆلەت، 20 نەچچە دۆلەت ئەگەردە بۇ جەڭگە قېتىلىپ قالسا، ئۇ تەبىئىي بىر ئەھۋالدا دۇنيا ئۇرۇشى بولىدۇ. بۇ جەھەتتە ئەمدى مۇشۇ زەمبىرەكتىن، تانكتىن، زىرھلى بۇ نېمە، ۋاسىتىلار ۋە ھازىرقى ئايروپىلان ئۇرۇش دېگەن، ئايروپىلان ئۇرۇش كۈچى دېگەن ۋاقتىدا ياۋروپا دۆلەتلەرنىڭ ھەممىسىنى پۈتۈن ئاسمان رۇسىيە بىلەن ئاران تەڭ كېلەلەيدۇ. ئەمما ئامېرىكىنىڭ قېتىلىشى بۇنىڭغا، ئۇ ۋاقتىدا مەسىلە باشقىچە بولدى. چۈنكى رۇسىيەنىڭكى ماۋۇ ئېلېكترونىك سىستېمىلەر بىراز ئاجىز. بولۇپمۇ مەيدانغا كەلگەن ئۆزگىرىشلەرنى تەقىب قىلالايدىغان ئۇ نېمە، ئېلېكترونىك سىستېمىلەر ئاجىز. بولۇپمۇ مۇشۇ سۈنئىي ھەمراھغا باغلانغان، ھاۋاغا باغلانغان، دېڭىزغا باغلانغان بۇ خىل ئۇچۇر بېرىش ۋە ئۇچۇرنى كوئوردىنات قىلىش قابىلىيىتى بىراز ئاجىز. بۇ جەھەتتە ئامېرىكا كۈچلۈك. يەنى ئامېرىكا ئەگەردە قېتىلسا، كى بۇ ناتونىڭ ئەزاسى قېتىلىدۇ. بۇنىڭغا قارار بەرسە، يەنى رۇسىيە بىلەن جەڭ قىلىمىز دېسە، بۇ چوقۇم ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى. يەنى گەرچە بەلكى خىتاي قاتناشمىدىغۇ، ھىندىستان قاتناشمىدىغۇ دەيمىز، ئەمما دۇنيانىڭكى چوڭ كۈچلەر بىر-بىرسى بىلەن جەڭگە كىرگەندىن كېيىن، ئەمدى بۇنى دۇنيا ئۇرۇشى دەپ دېگىلى بولىدۇ. ھازىرقى پەيت ئەمدى ئاشۇنداق جىددىيلىشىۋاتىدۇ. راست ئاشۇنداق بىر جەڭ بولامدۇ؟ رۇسىيە يالغۇزلا قورقۇتۇش ئۈچۈن قىلىۋاتامدۇ؟ ياكى راستلا بىر جەڭگە تەييارلىق قىلىۋاتامدۇ؟ بۇ جەڭدە ئەمدى، بۇ ئۇرۇش جەڭدە بىر نېمە ئۇقۇم بار. بىرىنچى ئۇرۇش، ئىككىنچى ئۇرۇش دەيدۇ. يەنى بىرىنچى ئۇرۇشتىلا دۈشمىنىنى مەغلۇبىيەتكە ئۇچرىتساڭ ياكى ئۇنىڭغا چوڭ زىيان بېرەلىسەڭ، ئۇتۇۋالىسەن. ئەمما ئەگەردە ئۇنى ئاشۇ بىرىنچى ئۇرۇشتا ئۇتالماي قالساڭ، قارشىدىكى كۈچ ئەمدى سېنى ئۇرىدۇ. شۇ ئىككىنچى كۈچكە تاقابىل تۇرالامدۇ رۇسىيە؟ بۇ يەردە بىر سوئال. بۇ قىيىن بىر ئەھۋالدەك كۆرۈنىدۇ. شۇنىڭغا بۇ ئەبەمەن دېگەندەك خىتايدەك ۋە ھىندىستاندەك دۆلەتلەرمۇ قاراپ قالالمايدۇ بۇ يەردە. چۈنكى بىر جەڭ باشلاپ كەتكەندىن كېيىن دۇنيانىڭكى تۈزۈمى بۇزۇلىدۇ، ئىقتىسادىي تىجارەت تۈزۈمى بۇزۇلىدۇ، نۇرغۇن نەرسە بۇزۇلىدۇ. بولۇپمۇ مۇشۇ دۇنيا كەڭلىكتە بىر ئىقتىسادىي كىرىزىس ياشىنىدۇ. تىجارەتلەر ئۇنداق داۋام قىلالمايدۇ. ئىنسانلارنىڭ راھەت ئۇ ياققا، بۇ ياققا بېرىپ كېلەلەيدىغان ئىمكانلار تۈگەيدۇ. ۋە ئۆلۈم، ھەر كۈن ئۆلۈم خەۋەر بىلەن تېلېۋىزىيوندا خەۋەر كۆرۈنىدۇ. چۈنكى ئۇ ياراتقان پسىخولوگىيە مەسىلىلەر، ئۇنىڭدىن كېيىن باشقا دۆلەتلەرنىڭ ئىچىدىكى جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر دېگەندەك نۇرغۇن مەسىلىلەرنى يارىتىدۇ ئەسلىدە بۇ جەڭچۇ. شۇنىڭغا بۇ دۇنيانىڭ ھەممە يېرىنى تەسىر يەتكۈزەلەيدىغان بىر جەڭ بولىدۇ. مۇئەللىم، سىز دېدىڭىز، ئۇكرائىنانى ئەگەر ناتوغا ئەزا قىلىش مەسىلىسى مۇزاكىرە قىلىنىۋاتىدۇ دېدىڭىز. نەۋەدە ئۇكرائىنانى ناتو ئەزا قىلىش ئۈچۈن ناتو ياكى ئۇكرائىنا قانداقراق قەدەملەرنى بېسىشى كېرەك؟ ياكى قايسى خىل شارائىتتا ئۇكرائىنانى ئەزا قىلالايدۇ ناتو؟ بۇندىن بىر ئاي ئەۋۋەل ئامېرىكانىڭ مۇداپىئە مىنىستىرى ئۇكرائىناغا زىيارەت قىلدى. يەنى شۇ شەرقىي ياۋروپا بەزى دۆلەتلەرنى زىيارەت قىلدى. ئۇلارغا ئاشۇنداق بىر ئۇچۇرنى بەردى، شۇ ئۇكرائىنا ناتوغا ئېلىش مەسىلىسى. چۈنكى ناتو دۆلەتلەر بىلەن سۆزلىشىش لازىم. يەنە 2 ئاي ئەۋۋەل مۇشۇ ئۇكرائىنا جۇمھۇر رەئىسى بىلەن ئامېرىكا جۇمھۇر رەئىسى كۆرۈشتى. كۆرۈشكەن چاغدىمۇ بۇ گەپنى چىقتى. دېمەككى، ئامېرىكا بۇ ئۇكرائىنانى ناتوغا ئېلىش جەھەتتە بىر پىشقان بىر كۆز قاراش باردەك تۇرىدۇ. ئەمما ناتو ئەزا دۆلەتلىرى ھەممىسى قوبۇل قىلىش لازىم. بۇ 20 نەچچە دۆلەتلەرنى ھەممىسىنى بىر ئاۋاز ھالىغا ئەكېلىش ئاسان توختىمايدۇ. ناتونىڭ شۇنداق بىر قائىدىسى بار. ھەر پۈتۈن دۆلەتلەر ماقۇل دېيىش لازىم. ئۆز ۋاقتىدا مۇشۇ تۈركىيەنى ناتوغا ئالايلى دېگەن ۋاقتىدىمۇ قارشى چىققان دۆلەت بار. كېيىن شۇنىڭ بىلەن بۇ گرېتسىيەنىمۇ ئالايلى، ئۇنداق بولسا قارشى چىقامسىلەر دېسە، قارشى چىقمىدى. شۇنىڭ بىلەن ئاشۇ ئوخشاش ۋاقتىدا تۈركىيەنى، گرېتسىيەنى ئالغان بولدى. يەنى گرېتسىيەنى كىرسۇن دېگەنلەر، تۈركىيە كىرسۇن دېگەننى قوبۇل قىلىدۇ. تۈركىيە كىرسۇن دېگەنلەر ئەمدى گرېتسىيە بوپتۇ ئەمدى كىرسۇن دەيدۇ. ئاندا بىر تاكتىكنى ئۇكرائىنا ئۈچۈن ئىشلىتەلەمدۇ، ئىشلىتەلمەمدۇ، ھازىر تېخى بىر چۈشەنچە يوق. چۈنكى ياۋروپا دەۋلەتلىرى، بولۇپمۇ ماۋۇ گېرمانىيە دېگەندەك، فرانسىيە دېگەندەك دەۋلەتلەر رۇسىيە بىلەن بىر جەڭگە كىرىشنى خالىمايدۇ. بۈگۈنگىچە مانا ئامېرىكا مۇشۇ ناتوغا ئەڭ كۆپ پۇل تۆلىگەن، ئەڭ كۆپ، بولۇپمۇ تېخنولوگىيەلىك قوراللارنى ئىشلەتكەن. ئەمما بۇ داۋامىدا گېرمانىيە، ئەنگلىيە، فرانسىيە بۇلار بۇ ناتوغا، ناتونىڭكى قورالنىڭ تەرەققىياتى، ماۋۇ تېخنولوگىيەلىك قوراللارنىڭ تەرەققىياتى ئۈچۈن جىق پۇل خەجلىمىدى. خەجلىمەسلىكنىڭ سەۋەبى ئەمدى ناتو بىزنى قوغدايدىغۇ بەرىبىر. شۇنىڭغا بىزمۇ ئۇنچىلىك پۇل خەجلەشنىڭ ھاجىتى يوق. ھازىر بەزى خەتەرلىكلەرنى ھېس قىلغاچقا، بىراز پۇلىمىزنى كۆپەيتەيلى، ئۆز ئالدىمىزغىمۇ ئارمىيە قۇرايلى دېگەن گەپلەر چىقىۋاتىدۇ. بۇ ئۇنداق ئاسان بىر مەسىلە ئەمەس ئەمدى. ئۆزىنىڭكى 5000 ئادەملىك بىر ئارمىيە ئۇنداق ئىشقا ياراپ كەتمەيدۇ. چۈنكى رۇسىيە 100 مىڭ ئەسكىرىنى تەييار قىلغان. شۇنىڭغا بۇ ھازىرچە بۇ ئەھۋال بىراز تېخى نەق كۆرۈنمەيۋاتىدۇ. بەلكى بىر مەزگىل داۋام قىلىش لازىم دەپ ئويلايمەن. چۈنكى بەزى دەۋلەتلەر ھازىرغىچە تېخى ئۆزىنىڭ پىكرىنى ئوتتۇرىغا قويۇپ باقمىدى، يەنى ناتو ئەزاسى دەۋلەتلەر. مىسالغا، تۈركىيەمۇ ھازىرغىچە تېخى ئېنىق دەپ باقمىدى. ئەمما تۈركىيە رۇسىيەنىڭكى ئۇكرائىنانىڭكى بىر ئاپتونومىيە رايونى بولغان بۇ قىرىمنى ئىشغال قىلغاچقا، تۈركىيە بۇنىڭغا قارشى. قىرىمغا قارشى، قىرىمنىڭ ئىشغالىغا قارشى دەپ تۇرۇپ، ئۇكرائىنانى ناتو ئەزاسىغا كىرسۇن دەمدۇ، دېمەمدۇ، ھازىر تېخى بۇنداق بىر ئېنىق ئەمەس. شۇنىڭغا بۇ ئۇكرائىنانىڭ كىرىشى بىراز تېخى ئالدىمىزدا تېخى كۆرۈنمەيۋاتىدۇ. ھەمدە ئۇكرائىنانىڭ ئىچىدىمۇ بۇ ناتوغا كىرىپ قالساق، تېخىمۇ رۇسىيە تېخىمۇ بىزنى بوزەك قىلىدۇ، تېخىمۇ تەھدىت قىلالايدۇ دېگەنلەرمۇ بار. ئەھۋال مۇشۇ. مۇئەللىم، بۇ ئۇكرائىنا بىلەن خىتاينىڭكى تىجارەت مۇناسىۋىتىمۇ ياخشى. ھەتتا ئوتتۇرىسىدا نۇرغۇن تىجارەت ھەجمى ناھايىتى چوڭ. ئوخشاشلا رۇسىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا مۇناسىۋەت كۆپ جەھەتلەردىن قويۇق مۇناسىۋەت بار. ھەتتا مۇناسىۋەتنىڭ سەۋىيەسىمۇ خېلى يۇقىرى سەۋىيەدە. مۇشۇنداق ئەھۋالدا خىتاي رۇسىيە بىلەن ئۇكرائىنانىڭكى ئوتتۇرىسىدىكى توقۇنۇشتا قايسى دۆلەتنى بەكرەك قوللىشى مۇمكىن ياكى قايسى خىل پوزىتسىيەنى تۇتۇشى مۇمكىن؟ ھازىرغىچە خىتاي ھەر ئىككى دۆلەت بىلەن ئوخشاش تىجارىتىنى قىلىۋاتىدۇ. ھەتتا بۇ ئۇكرائىنانىڭكى توپراقلىرى بەك مۇنبەت بولغاچقا، خىتاي توپراق كىرالاپ، ئەشەدە ئاشلىق ئىشلەپچىقىرىدۇ. شۇنىڭغا بۇ ئۇكرائىنا بىلەن بولغان بۇ خىل مۇناسىۋەتلەر ۋە بولۇپمۇ ئۇكرائىنانى مۇشۇ يىپەك يولىدىكى مۇھىم دۆلەت دەپ كۆرىدۇ. ئۇنىڭدىن باشقا، بولۇپمۇ خىتاينىڭكى ھازىر تېخى ئۇرۇش ئايروپىلانى ۋە شۇنداقلا ئۇرۇش تىكئۇچار ئايروپىلانلىرىنىڭ موتورلىرى ھازىرغىچە تېخى ئۇكرائىنادىن كېلىۋاتىدۇ. ئۇكرائىنانىڭ نۇرغۇن ئىنژېنېرلارنىمۇ خىتايغا ئاپىرىۋالدى. شۇنداق بولسىمۇ، يەنە ئاشۇ موتور ئېلىش مەسىلىسى بار. بولمىسا خىتاينىڭكى ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ موتورلىرى چالا-پۇلا بولۇپ قالدى-دە، جەڭگە كىرىش قىيىن بولۇپ قالدى. ئەمما خىتاي بەرىبىر ئۇ موتورنى ئىشلەپچىقىرالايدىغان بىر كۈن كېلىدۇ. چۈنكى ھازىرقى پۇلى بار، ئىنژېنېرلارنى ئەكىپ بولدى. ئۇنى ئاشۇ سىناقتا يېڭى ئايروپىلان ئۈچۈن يېڭى موتورلارنى سىناق بىلەن بۇنى ئىشلەپچىقىرالايدۇ. ئەگەردە ناتونىڭمۇ قېتىلغان بىر جەڭ بولۇپ كەتسە، خىتاي قانداق قارايدۇ مەسىلىسى. مەنچە خىتاي رۇسىيەنىمۇ قوللىمايدىغان، ئۇكرائىنانىمۇ قوللىمايدىغان، چەتكە چىقىۋېلىپ قاراپ تۇرىدىغان بىر سىياسەتنى ئېلىپ بارامدۇ دەپ ئويلايمەن. ئۆز ۋاقتىدا مۇشۇ رۇسىيەنىڭكى جورجىيا، يەنى گۈرجىستانغا 2008دە كىرگەن ۋاقتىدىمۇ خىتاي جىم تۇرۇۋالغان. رۇسىيە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا بېسىم ئىشلىتىپ، مېنى قوللاڭلار دېسىمۇ، خىتاي ئەشەدىن ئۆزىنىڭكى ساداسىنى چىقارمىغان. سۈرىيە ئىشغالى ۋاقتىدا، گەرچە بۇ ئەسەد، نېمە، سۈرىيەنىڭكى رەئىسى ئەسەد دەۋەت قىلغان بولسىمۇ رۇسىيەنى، ئەمما خەلقئارادا بۇ باشقىچە قارايدۇ رۇسىيەنىڭ ئۇكرائىنا، نېمە، سۈرىيەگە كىرىشىنى. شۇنداق تۇرۇقلۇق خىتايمۇ رۇسىيەنى قوللىمىغان. رۇسىيەنى قوللىغان بىر ۋاقىت شۇ يۇگوسلاۋىيە تارقىلىپ كەتكەن ۋاقتىدا رۇسىيەمۇ تانك بىلەن كىرگەن ئەشۇ. شۇ ۋاقتىدا خىتاي بىر قوللاپ باقتى. بۇنىڭدىن كېيىن ئۇششاق-چۈششەك يەرلەردە بىر قوللاپ باقتى. يەنى ئۇششاق-چۈششەك دېگىنىم ھېلىقى مەنپەئەتكە بەك زىيان بەرمەيدىغان سىياسىي، دىپلوماسىي ئۇ جەھەتلەردىن قوللاۋاتىدۇ، ئەمما مۇنداق جىددىي مۇنداق ئەھۋاللاردا بەك قوللىغىنى يوق. چۈنكى خىتاي ئەگەردە رۇسىيەنى قوللاپ قالسا، ئۇ ۋاقتىدا ناتونىڭ دۈشمىنى خىتاي بولۇپ قالىدۇ. ئۇ ۋاقتىدا ئاسىيا تىنچ ئوكيانىس تەرەپتە ھازىردىن باشلاپ ئامېرىكا تەييارلىق قىلىۋاتىدۇ، ئاسىيادا بىر ھەربىي كۈچنى تەشكىل قىلىش. مانا بۈگۈنلەردىمۇ ئاسىيا تىنچ ئوكيانىسىدا بەش دۆلەت بىرلىكتە ھەربىي مانېۋىر ئېلىپ بېرىۋاتىدۇ دېڭىزدا. يەنى بۇنىڭكى نىشانى كىم؟ يەنى خىتاي. شۇنىڭغا بۇ خىتاي ئەگەردە ناتو بىلەن مۇشۇنداق دۈشمەنلىشىپ قالسا، كى ناتونىڭكى 2030 ئىستراتېگىيىسى دېگەن بىر ئىستراتېگىيە ھۆججىتى بار. بۇ ھۆججەتتىمۇ خىتاينى دۈشمەنلىك نىشانىدا كۆرۈنۈۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئەگەردە بۇ ئىشقا ئارىلىشىپ قالسا، ھازىرقى تەرەققىياتقا زىيان بېرىپ قالىدۇ. تەرەققىيات بىلەن ھازىر قولغا چۈشۈرگەن ئۇتۇقلۇقلارنىڭ بىر قىسمىمۇ يوقاپ كېتىدۇ. ھە، قولدىن كېتىپ كېتىدۇ. شۇنىڭغا خىتاي ئالدىراپ قىلمايدۇ دەپ ئويلايمەن. بەلكى رۇسىيەگە مۇشۇ ئىقتىساد جەھەتتىن، ئاشلىق جەھەتتىن، ئۇ ئاشۇنىڭغا ئوخشايدىغان ئارقا سەپتىكى ئىشلارنى بەلكى ياردەم قىلىشى مۇمكىن خىتاي. ئۇنىڭدىن باشقا خىتاي بۇ ئىشلارغا ئارىلاشمايدۇ. چۈنكى خىتاي شۇنى بىلىدۇ. ئامېرىكىنىڭكى مۇشۇ ئافغانىستانغا كىرىشى ۋە ماۋۇ ئىراق ئۇرۇشى بىلەن بىرلىكتە خىتاينىڭ تەرەققىياتىگە خەلقئارادىن بىر مۇھىت يارىتىپ بەردى، مۇۋاپىق بىر مۇھىت. خىتاي ئاشۇ پۇرسەتلەردە تەرەققىياتىنى ناھايىتى تېزلەشتۈردى. ۋە ئاشۇنداق تېز ھالغا كەلدىكى، ھازىر ئامېرىكا خىتاينىمۇ بىر تەرەپ قىلالمايدىغان بىر ھالغا كېلىپ قالدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا، ناتو ئەزا دۆلەتلەر بۇ جەڭگە كىرىپ قالغان چاغدا، رۇسىيەمۇ يېرىم جان بولىدۇ، ناتولارمۇ يېرىم جان بولىدۇ، ئەمما بۇ ۋاقتىدا كىم كۈچلۈك بولىدۇ؟ خىتاي كۈچلۈك بولىدۇ. شۇنىڭغا سىلەر ئۇرۇشۇپ بەرسەڭلار، مەن ئوتتۇرىلىقتا پايدا ئالىمەن دېگەن بىر ئىستراتېگىيە بىلەن قاراپ تۇرىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى خىتاينىڭكى سىياسىتىنىڭكى يوشۇرۇن قىلغان ئۇ قىسىمدا رۇسىيەنىڭ بۇرۇن مانچۇر ئىمپېرىيەسىدىن تارتىۋالغان رايونلارنى ئالماق ئىستەيدۇ. يەنى بۇ دەرسلىك كىتابلاردا دەيدىغۇ، 1.5 مىليون كىلومېتىر كارېلىك بىر يەر. يەنى تۈركىيەنىڭ ئىككى ھەسسە، شۇنداق بىر يەرنى تارتىۋالدى، تارتىۋالدى دەپ ھەر كۈن دەيدۇ. بۇ بىكارغا دېيىلمەيدۇ بۇ گەپ. بۇ چوقۇم بىر مەقسەت. يەنى شۇنىڭغا رۇسىيەنىڭكى ئاجىزلىشىشى خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيادا ۋە شۇنداقلا شىمالىي مانچۇرىيەدە، تاشقى موڭغۇلىستاندا، ئۇنىڭدىن كېيىن ھازىر بىز تۇۋا خەلق جۇمھۇرىيىتى، يەنى رۇسىيە فېدېراتسىيەسىگە باغلانغان بىر جۇمھۇرىيەت. بۇ رايونلارنى يەنە ئالىمىز دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئۈچۈن بىر پۇرسەت بولۇشى مۇمكىن، رۇسىيە ئەگەردە جەڭگە كىرىپ قالسا. شۇنىڭغا خىتاي ئاشۇنداق چەتكە تۇرۇپ، رۇسىيەگە ئانچە-مۇنچە ياردەم قىلىپ تۇرۇۋالىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، بۇ رۇسىيە سىز دېگەندەك 2014تە قىرىمنى ئىشغال قىلىۋالدى. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى پەيتتە، ئۇنىڭدىن كېيىن ئۇزۇن ئۆتمەيلا گرۇزىيەگە ھۇجۇم قىلدى. ھازىرقى پەيتتە ئۇكرائىناغا ھۇجۇم قىلىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ دەيلى ئەمدى. ھەربىي تەييارلىق كۆرۈۋاتىدۇ. ئۇكرائىناغا ھەربىي جەھەتتىن بېسىم قىلىۋاتىدۇ. ئۇكرائىنانى توختىماي تەھدىت سېلىپ قورقۇتۇۋاتىدۇ. رۇسىيەنىڭ مۇشۇنداق خەلقئارا قانۇنغا زىت ھالدا ھەرىكەت قىلىشى، ئەلۋەتتە، خىتايدىن ئىبارەت مۇشۇ تەيۋەنگە كۆز تىكىپ تۇرغان بىر دۆلەتكە نىسبەتەن رۇسىيەنىڭ بۇ قىلمىشلىرى ئىلھام بولالامدۇ، بولالمامدۇ؟ بولالايدۇ، بولالايدۇ. ئەسلىندە بۇ قىرىمنى ئىلھاق دەيدۇ ئەمدى، چېكىۋالغاندىن بېرى خىتاي بۇنى چۈشەندى بۇنى. ئەگەر دىققەت قىلغان بولساق، خىتاي شۇ ۋاقىتلاردىمۇ مۇشۇ ژاپونىيەنىڭكى زېمىنى بولغان، ھازىر توپرىقى بولغان سەنكاكۇ ئاراللىرىنى بىزنىڭ ئارالىمىز دەپ ئېسىۋالغان. ۋە شۇنداقلا تايۋان مەسىلىسىگىمۇ ناھايىتى چوڭ بېسىم ئىشلىتىشكە باشلىدى. ھەتتا بۇ قانۇنلارنى چىقىرىپ، ئىچكى قانۇن چىقىرىپ، تايۋان قانۇنىي جەھەتتە بىزنىڭ يېرىمىز، تايۋاندىكىلەر ئەگەر مۇستەقىل قىلىپ قالسا، ئۇ جەڭ ئېچىشنىڭ سەۋەبى دەپ قانۇن ماددىلىرىنىمۇ تەييار قىلدى. ئۇ ۋاقىتتا دۇنيا تېخى ئۇنچىلىك چۇۋۇلۇپ كەتمىدى ئەمدى. چۈنكى ئامېرىكا ماۋۇ سۈرىيە ئۇرۇشىغا بەك كىرمىدى. بۇ يەرگە بەك باغلانمىدى. ئەكسىنە كۈچىنى ئاسىيا تىنچ ئوكيانىسىغا يەتكۈزۈشكە تىرىشتى. شۇنىڭغا بۇ خىتايغا ئۇنداق بىر نېمە بەرمىدى، ئىمكان بەرمىدى. بولمىسا خىتاينىڭكى چۈشەنچىسىندە مۇشۇ 2020 يىلنىڭ ئىچىدە، يەنى كېلەر، 22 كېلەر يىل بولىدۇ. كېلەر يىلدا مۇشۇ 10-ئايغىچە تايۋاننى ئالماقچى. نۇرغۇن مۇتەخەسسىسلەر بۇنى شۇ خىتاينىڭ ئىچكى ماتېرىياللاردا كۆرەتتى. شۇ ئۆز ۋاقتىدا ئاشۇنى پىلانلاپتىكەن. ئەمما بۇ بولمىدى. پەقەت بىر ئىلھام بېرىدۇ. ئەگەردە ئامېرىكا، ناتو، ئامېرىكا بۇ رۇسىيەنى ئۇتۇۋالسا، ئۇ ۋاقتىدا ئۇ ئىلھاممۇ ئىلھام بولمايدۇ. دېمەككى، ئامېرىكا ۋە ناتو رۇسىيەنى مەغلۇپ قىلغاندىن كېيىن كېلەر بىر نىشان شۇ خىتاي بولىدۇ. شۇنىڭغا رۇسىيە تامامەن مەغلۇپ بولۇشى خىتاي ئۈچۈنمۇ پايدىلىق ئەمەس. ئەمما رۇسىيە ئۇتۇۋالسىمۇ خىتاي ئۈچۈن پايدىلىق ئەمەس. رۇسىيە شۇ يېرىم جان قالسا، خىتاي ئۈچۈن پايدىلىق. قانداق ھەل بولىدۇ بۇ رۇسىيە بىلەن ناتو ئارىسىدىكى بۇ جېدەللەر؟ ئالدىمىزدىكى يىللاردا كۆرىمىز. بەزى مۇتەخەسسىسلەر، ھەربىي مۇتەخەسسىسلەر دەيدۇ، كېلەر يىل 2-ئايدا بۇ تېخىمۇ نەق كۆرۈنۈشكە باشلايدۇ دەيدۇ. ئاڭغىچە يەنە كۆرەرمىز قانداق تەرەققىي قىلىدۇ بۇ ۋەزىيەت. ئاخىرقى بىر سوئال بىلەن تۈگەتسەك پروگراممىمىزنى، مۇئەللىم. ناۋادا رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى بۇ ھەربىي توقۇنۇش دەيلى، تېخىمۇ كەسكىنلىشىپ كەتسە، ئەلۋەتتە، دۇنيانىڭ قىزىق نۇقتىلىرىنىڭ بىرىگە ئايلىنىدۇ. بۇ ئايلىنىش بىلەن بىرگە بىزنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسى، جۈملىدىن ئۇيغۇر مەسىلىسى تەبىئىي ھالدا كۈن تەرتىپىنىڭكى ئىككىنچى، ئۈچىنچى، ھەتتا تۆتىنچى ماددىلىرىغا چۈشۈپ قېلىشى مۇمكىن. ئاشۇنداق ئېھتىماللىق بارمۇ، يوقمۇ؟ ئېھتىمالى بار. يەنى ئۇيغۇر مەسىلىسى 2018دىن مۇشۇ بۇ يىلغىچە خەلقئارانىڭ كۈن تەرتىپىدە مۇھىم يەرلەرنى ئالدى. كۆپىنچە زامان بىرىنچى ئورۇننى ئالغان ئەھۋاللارمۇ بار. پۈتۈن دۇنيا بىلىپ كەتتى. بۇنداق بىر نېمىلەر، بىر ۋەقەلەر ياكى بىر تەرەققىياتلار بۇنداق ئۇزۇن داۋام قىلالماپتۇ. ئەڭ كۆپ بولسا بىر يىل داۋام قىلىدۇ. شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسى 2 يىلدىن كۆپ داۋام قىلدى. يەنە داۋام قىلىۋاتاتتى، ئەمما ئافغانىستان مەسىلىسى چىققاندىن كېيىنلا ئۇيغۇر مەسىلىسى كېيىنكى پىلانغا چۈشۈپ قالدى. مۇشۇ مىسالدىن كۆرگىلى بولىدۇ، ئەگەردە ئۇكرائىنا مەسىلىسىدىن تۈپەيلى ناتو، رۇسىيە ئۇرۇشۇپ قالسا، ئۇ ۋاقتىدا ئەمدى شۇ ئىككىنچى، ئۈچىنچى پىلانغا چۈشۈپ قالىدۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى شەرقىي تۈركىستان تەشكىلاتلارغا جىق ۋەزىپە چۈشىدۇ. ئۇلار ئەمدى مۇشۇنداق شارائىتتا قانداق قىلىش دېگەن سىياسىتىنى بەلگىلەش ۋە سىياسىتىنى ئىجرا قىلىشقا توغرا كېلىدۇ. توغرا سىياسەت قىلىش لازىمدە. ئۇنىڭدىن باشقا ئەمدى خىتاي قانداق قىلىدۇ دېگەن مەسىلە بار. ئەگەردە خىتاي ئەبەيمەن دېگەندەك رۇسىيەگە ئانچە-مۇنچە ياردەم قىلىدۇ. چۈنكى ئەبەيمەن دېدىم، رۇسىيە تامامەن مەغلۇبىيەت بولۇپ كەتسە، ئۇ ۋاقتىدا ئوقنى خىتايغا قارىتىدۇ. شۇنىڭغا خىتاي ئانچە-مۇنچە رۇسىيەگە ياردەم قىلىدۇ. رۇسىيەنىڭ ئۇتۇۋېلىشىنى خالىمايدۇ دېدىم ئەبەي. بۇنداق بىر پەيتتە ناتو دۆلەتلىرى خىتايغا بولغان بىر خىل ئۆچمەنلىكمۇ پەيدا بولىدۇ. بۇ خەلقئارانىڭ بۇ ئۆچمەنلىكىدىن قانداق پايدىلىنىش ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ، شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭكىمۇ بىر ئىشى بۇ. ھازىرمۇ شۇ پايدىلىنىۋاتىدۇ تەبىئىي. مىسالغا مۇشۇ ئولىمپىيادا ئويۇنى دەيلى. خىتاينىڭكى مۇشۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەپ كەلگەچكە، ئوبرازى ناھايىتى بۇزۇق. بۇ ئوبرازدىن پايدىلىنىپ، مۇشۇ ئولىمپىيادا ئويۇنىغا بويكوت قىلىش ھەرىكەتلەر دۇنيادا يېيىلىۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشاش خىتاي ئەگەردە ناتو، ئامېرىكا بىلەن تېخىمۇ يىرىكلىشىپ قالسا مۇناسىۋەتلەر، ئەسلىدە ئاشۇ ھېلىقى چوڭ ۋەزىيەتنىڭ ئىچىدە يەنە پايدىلىق بىر پۇرسەتمۇ يارىتىپ بېرەلەيدۇ. مەسىلە شۇ، سەن قانداق ئۇ پۇرسەتنى پايدىلانالايسەن دېگەن گەپ. ئۇ پۇرسەتنى قانداق تۇتالايسەن دېگەن گەپ. مەسىلە ئاشۇ يەردە. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇكرائىنا روسىيە ئوتتۇرىسىدىكى ھەربىي سۈركىلىشنى چۆرىدىگەن ھالدا مۇھاكىمە ۋە ئانالىز ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. قىممەتلىك كۆرۈرمەنلەر، سىلەردىن مۇنداق بىر ئۆتۈنۈشىمىز بار. پروگراممىمىز داۋاملىق تەقىب قىلىپ تۇرۇشۇڭلارنى، كۆرۈشۈڭلارنى، شۇنداقلا ئىجتىمائىي تورلاردا ھەمبەھىرلىشىپ ئورتاقلىشىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ھەممىڭلارغا كۆپ رەھمەت.